السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك اكtuellement نديرو اكزرسيس نيميرو 1 من الكور ديال كالكول تريغونوميتريك لحساب المثلثي. البروميير بارتي يعني الجزء الأول منه اورينتي aux élèves du tronc commun technologique et scientifique option français. دونك l'énoncé ديال الاكزرسيس تيقول لك simplifie les expressions suivantes بسط التعابير التالية. عندنا هنايا واحد جوج ثلاثة أربعة خمسة ستة ديال التعابير اللي عندنا 6 expressions. طلبوا منا أننا ندير لهم لا simplification. La première expression قال لك A كتساوي كوسينوس أو كاري بي سور 12 بلس كوسينوس أو كاري 3 بي سور 11 باردون بلس كوسينوس أو كاري 3 بي سور 11 زائد كوسينوس أو كاري 5 بي سور 22 زائد كوسينوس أو كاري 9 بي سور 22. أوكي مزيان. دونك طلبوا منا أننا نديرو ديال simplification. دونك نبداو على بركة الله. دونك بروميير باردون ماشي بروميير مي عندنا نكتبو بحال هكا on a A شحال كتساوي هي كوسينوس أو كاري بي سور 11 بلس كوسينوس أو كاري 3 بي سور 11 بلس كوسينوس أو كاري 5 بي سور 22 بلس كوسينوس أو كاري 9 بي سور 22. دونك هادشي شنو غادي يساوي لنا هادشي؟ هادي بعدا هي كوسينوس أو كاري بي سور 11 اوكي بلس كوسينوس أو كاري 3 بي سور 11. هادي نقدرو نكتبوها على هاد الشكل هذا. اوكي بلس وهادي نكتبوها على هاد الشكل هذا نيت. دونك بلس كوس 9 بي sur 22 au carré مزيان. دونك هادشي شنو غادي يعطينا هنايا طبقنا ديك القاعدة ديال كوس او كاري الفا كتساوي كوس الفا لو او كاري. نكملو. دونك هنايا عندنا كوسينوس او كاري بي سور 11 plus cosinus au carré 3 pi sur 11 plus entre parenthèses غادي نقدرو نكتبوها على شكل كوسينوس ديال شنو اش هي 5 pi sur 22. 5 pi sur 22 هي 6 pi sur 22 moins pi sur 22 ياك 6 pi sur 22 moins pi sur 22. اوكي وي صحيح. دونك هنايا او نقدرو نقولو هنايا هي 11 pi sur 22 moins غادي تعرفوا علاش درنا هاد القضيه هادي 5 بي sur 22 هي 11 بي sur 22 moins 6 بي sur 22. دونك هادشي كامل او كاري اوكي بلس هنايا كوسينوس 9 بي sur 22 هي كوسينوس 11 بي sur 22 moins 2 بي sur 22. هنايا بيان سور ما بدلت والو. هادي هي هادي وهادي هي هادي صافي. دونك هادشي شنو غادي يعطينا كوسينوس او كاري بي sur 11 plus cosinus au carré 3 pi sur 11 plus انا غادي نطبقو واحد هنايا مازال شويه علينا نمشيو ستيب باي ستيب. دونك هنا يعطينا كوسينوس ديال 11 بي sur 12 هي بي sur 2 moins 6 بي sur 12 هي 3 بي sur 11. هادشي كامل لو طو كاري مزيان.
بلس هادي 11 بي سور 2 زيرو، هنا عندنا كوسينوس 11 بي سور 2 هي بي سور 2 موان 2 بي سور 22 هي بي سور 11. كنسدو لي كيومي وكنطلعو هنايا او كاري. مزيان. دونك هنا غادي نطبقو واحد القاعدة عرفنا في الكورو بلي كوسينوس بي سور 2 موان الفا هي سين الفا. اوكي. وعرفنا اوسي بلي سينوس بي سور 2 موان الفا هي كوس الفا. وعرفنا بلي كوسينوس بي سور 2 زائد الفا كتساوي سينوس ولا ناقص سينوس، كتساوي لنا ناقص سينوس الفا. والسينوس ديال بي سور 2 زائد الفا كتساوي هي كوس الفا. مزيان. دونك هنا شنو غادي نطبقو في هاد الحالة هادي؟ غادي نطبقو هاد القاعدة كوسينوس بي سور 2 موان الفا. في هاد الحالة هادي شنو غادي نطبقو؟ وفي هادي غادي نطبقو هاد القاعدة هادي. اوكي. اللي هي كوسينوس بي سور 2 موان الفا كتساوي سينوس الفا. دونك هنا الفا عندنا بي سور 11 و الفا عندنا في هاد الحالة هو 3 بي سور 11. دونك هادشي شنو غادي يعطينا؟ كوسينوس او كاري دو بي سور 11 بلس كوسينوس او كاري ديال 3 بي سور 11 بلس هذه هي سينوس 3 بي سور 11 لوطو او كاري بلس هذه هي سينوس بي سور 11 لوطو او كاري. مزيان. دونك هادشي شنو غادي يعطينا هادشي هذا؟ دونك هنا عندنا كوسينوس او كاري ديال بي سور 11 بلس كوسينوس او كاري ديال 3 بي سور 11. كان عندنا واحد القاعدة اوسي سي كو سينوس او كاري الفا هي سينوس الفا لوطو او كاري. دونك هادي شنو غادي تعطينا؟ هادي هي سينوس او كاري ديال 3 بي سور 11 بلس سينوس او كاري ديال بي سور 11 صافي. دونك هادشي شنو غادي يعطينا؟ كوسينوس او كاري 3 بي سور 11 بلس سينوس او كاري 3 بي سور 11 شحال كتعطينا؟ هي 1. كوسينوس او كاري بي سور كوسينوس او كاري بي سور 11 بلس سينوس او كاري بي سور 11 كتعطينا 1. باسكو عرفنا واحد القضية في التاسعة كنا درناها سينوس او كاري الفا بلس كوسينوس او كاري الفا كيساوي 1. هنا عندنا الفا هو بي سور 11 دونك كوسينوس او كاري بي سور 11 بلس سينوس بي او كاري بي سور 11 هي 1. و كوسينوس او كاري 3 بي سور 11 بلس سينوس او كاري 3 بي سور 11 هي 1. 1 بلس 1 هي 2. احنا خرجنا احنا سامبليفينا ليكسبرسيون الاول. دابا غادي ندوزو ليكسبرسيون الثاني. دونك بي قلنا بي شحال كيساوي لينا؟ سينوس بي سور 13 بلس سينوس 3 بي سور 13 بلس سينوس 14 بي سور 13 بلس سينوس 16 بي سور 13. دونك بي كتساوي سينوس بي سور 13 بلس سينوس 3 بي sur 13 plus sinus 14 pi sur 13 plus sinus 16 pi sur 13. هادي سي سامبل. دونك هادشي شنو غادي يعطينا هادشي هذا؟ هنا نخليو سينوس بي سور 13 كيما هي بلس نخليو سينوس 3 بي سور 13 كيما هي بلس سينوس
هاد 14 بي سور 13 هي هنا سور 13 باردون، هنايا 14 بي سور 13 هي بي بلس بي سور 13. اوكي، بلس هادي 16 بي سور 13 هي بي بلس 3 بي سور 13. دونك هنايا كنا درنا واحد لا بروبريتي في لو كور، سي كو كنا قلنا بلي سينوس بي بلس الفا هي موان سين الفا، كوس بي بلس الفا هي موان كوس الفا، وكوس بي موان الفا هي موان كوس الفا، وسين بي موان الفا هي سين الفا. سيتو. دونك هنا غادي نطبقو هاد لا بروبريتي. اشنو البروبريتي غادي نطبقو هنا بالنسبه لهادي وهادي؟ غادي نطبقو هاد لا بروبريتي هادي اللي كتقول لنا سينوس بي بلس الفا هي موان سين الفا. دونك هادشي اشنو غادي يعطينا؟ سينوس بي سور 13 بلس سينوس 3 بي سور 13 موان هنا سينوس بي بلس بي سور 13 هي موان سينوس بي سور 13 بلس عفوا ماشي بلس مي موان سينوس بي بلس 3 بي سور 13 هي موان سينوس 3 بي سور 13 باسكو موان مع البلس عتولي الموان. دونك هادشي شنو غادي يعطينا؟ دونك هادي مشات مع هادي وهادي مشات مع هادي غادي تعطيك في الاخير كتساوي صفر. دونك سالينا لا دوزيام اكسبرسيون. دابا غندوزو لا تروازيام. قالك tangente pi sur 7 plus tangente 3 pi sur 7 plus tangente 4 pi sur 7 plus tangente 6 pi sur 7 6 pi sur 7. اوكي، دونك اشنو غادي نديرو هنا؟ دونك هنا بغينا نفكركم بواحد القاعده كنا درناها اوسي في الكور. هنايا بعد ما سالينا هاد القواعد هادو غادي نبداو شي قواعد كنا درناهم ديال الطونجونت، ولكن هنايا الزاويه الفا لا كي كوسوا الفا ابارتيان ا ار. اوكي، مي هنايا لونغل غادي نقولو سوا واحد بيتا ابارتيان ا ار sauf P sur 2 plus Kpi tel que K appartient à Z. Parce que علاش؟ باسكو حنا الا بغينا نديرو لي بروبريتي ديال طونجونت راه لونسومبل ديفينيسيون ديالها هي ار ما عدا سوف كو بي سور 2 بليس كابي تلك كا ابارتيان ا زد. اوكي، دونك اول قاعده ان هي طونجونت بي سور 2 موان بيتا هي شحال؟ هي طونجونت بي سور 2 موان بيتا. نبينوها غير من هنا. شوف طونجونت بي سور 2 موان بيتا هي كوسينوس بي سور 2 موان بيتا سور سينوس بي سور 2 موان بيتا. عفوا هي سينوس بي سور 2 موان بيتا سور كوسينوس بي سور 2 موان بيتا. نكتبو ليكم هاد القضيه هنايا قبل ما نساو. طونجونت بيتا كيف ما بيكون كيساوي سينوس بيتا سور كوس بيتا. مزيان. اوكي، دونك هنايا كتعطينا سينوس بي سور 2 موان بيتا سور كوسينوس بي سور 2 موان بيتا. اوكي، دونك هادشي شنو غادي يعطينا؟ هادشي غادي يعطينا سي كو سينوس بي سور 2 موان بيتا هي كوس بيتا وكوس بي سور 2 موان بيتا هي سين بيتا. دونك هادي شحال هي هادي؟ الا كانت سينوس بيتا على كوس بيتا هي طونجونت بيتا، دونك كوس بيتا على سين بيتا هي واحد على طونجونت بيتا. هاد الاولى خرجناها. الثانيه عندنا طونجونت
بي سور دو بلس بيتا كتساوي هي نيت سينوس بي سور دو بلس بيتا، ولكن غتختار سينوس بي سور دو بلس بيتا سور كوسينوس بي سور دو بلس بيتا. سينوس بي سور دو بلس بيتا هي شحال؟ هي كوس بيتا، والكوسينوس ديال بي سور دو بلس بيتا هي موان سين بيتا. دونك في الاخير تيعطيك موان 1 سور طونجونت بيتا. بقاو لينا واحد جوج ديال لي بروبريتي. طونجونت بي موان بيتا شحال كيساوي لينا؟ كتساوي هنا هي كوسينوس، هي سينوس بي موان بيتا سور كوسينوس بي موان بيتا. اوكي، سينوس بي موان بيتا كنعرفوها هي سينوس بيتا، وكوسينوس بي موان بيتا هي موان كوس بيتا. دونك كتعطيك في الاخير موان طونجونت بيتا. داكوغ، عندنا اوسي طونجونت بي بلس بيتا. دونك هادشي شنو غادي يعطينا؟ هادشي شنو غادي يعطينا؟ طونجونت بي بلس بيتا هي سينوس بي بلس بيتا على كوس بي بلس بيتا. سينوس بي بلس بيتا هي موان سين بيتا، وكوس بي بلس بيتا هي موان كوس بيتا. دونك هنا الموان غادي دير مع الموان تبقى ليك سينوس بيتا على كوس بيتا اللي هي شحال؟ طونجونت بيتا. دونك هاد لي بروبريتي هادو وحده منهم غادي نخدمو بها، غادي نسامبليو، غادي نديرو بها لا سامبليفيكاسيون، غيتعاوننا باش نسامبليفيو هاد ليكسبرسيون سي. اوكي، دونك نرجعو. دونك سي شحال كتساوي؟ هي طونجونت بي سور 7 بلس طونجونت 3 بي سور 7 plus tangente 4pi sur 7 plus tangente 6pi sur 7. Ok, donc هادشي شنو غادي يعطينا هادشي هذا؟ tangente pi sur 7 plus tangente 3pi sur 7 plus tangente 4pi sur 7 هي pi moins 3pi sur 7. Ok, plus tangente 6pi sur 7 هي pi moins pi sur 7. Ok, donc هنا غادي tangente pi sur 7 plus tangente 3pi sur 7. Ok, plus tangente pi moins bêta هي moins tangente bêta. قلنا هاي انا غادي نطبق القاعده ديال طونجونت بي موان بيتا كتساوي موان طونجونت بيتا. دونك هنايا بيتا في هاد الحاله هو 3 بي سور 7. دونك طونجونت بي موان 3 بي سور 7 هي موان طونجونت 3 بي سور 7. بروبريتي كنا درناها في الكور وبرهنا عليها دابا. طونجونت بي موان بي سور 7 هي موان طونجونت بي سور 7. بي سور طونجونت بي سور 7 غادي تمشي مع موان طونجونت بي سور 7، وطونجونت 3 بي سور 7 غادي تمشي مع موان طونجونت 3 بي سور 7، غتعطيك في الاخير هي 0. دونك ها هو الجواب ديال لا troisième expression. دابا غادي نمشيو لا quatrième. قال لك sinus x plus 5pi plus sinus 9pi sur 2 moins x plus sinus 13pi moins x plus sinus 17pi sur 2 plus x. اوكي مزيان. دونك غادي نذكروا واحد الخاصيه كنا درناها في لوغو، سي كو sinus alpha plus دوكا pi كتساوي plus 2 fois k fois pi. sinus alpha plus 2 fois k fois pi كتساوي هي sinus alpha. هادشي k appartient avec k appartient à z, avec a c'est un entier, avec k pardon c'est un entier relatif. عندنا aussi
cosinus alpha plus 2 fois k fois pi est égal à cos alpha, avec bien sûr k un entier relatif. Ok, مزيان. دونك صافي هادشي اللي عندنا. وحده من هاد الجوج غادي نخدمو بها هاد لا كاتريام اكسبرسيون. اوكي دونك دي شنو عطاونا سينوس x plus 5 pi plus sinus 9 pi sur 2 moins x plus sinus 13 pi moins x plus sinus 17 pi sur 2 moins x. Donc هادشي شنو غادي يعطينا sinus غادي x plus 5 pi نقدرو نكتبوها على هاد الشكل هذا x plus pi plus 4 pi plus sinus 9 pi sur 2 moins x نقدرو نكتبوها على الشكل ديال pi sur 2 moins x plus 8 pi sur 2 اللي هي 4 pi. مزيان plus sinus غادي نديرو pi moins x plus 12 pi. هادي راه هي هادي وهادي هي هادي وهادي هي هادي، دونك ما عندنا حتى شي موديفيكاسيون بلوس سينوس ديال شنو ديال 17 بي سور 2 هي بي سور 2 موان اكس بلوس 16 بي سور 2 اللي هي 8 بي سيتو. دونك هنايا هادشي غادي يعطينا سينوس x plus pi plus 2 fois 2 fois pi تافقين plus sinus ديال pi sur 2 moins x plus 2 fois 2 fois pi. Ok, plus sinus ديال pi sur 2 moins x plus 2 fois 4 fois pi. Ok, donc هادشي شنو غادي يعطينا هادشي هذا. دونك هنا عندنا sinus x plus p plus 2 fois 2 fois pi ياك sinus x plus p plus 2 fois 2 fois pi هي sinus x plus pi plus sinus pi sur 2 moins x plus 2 fois 2 fois pi et sinus pi sur 2 moins x plus éventuellement sinus pi sur 2 moins x plus 2 fois 4 fois pi اللي هي شحال باردون هنا نسيت واحد القضيه. هاد السينوس بي موان اكس بلس 2 بي هي سينوس بي موان اكس بلس 2 فوا 6 فوا بي. وي جو ميكسكوز نسيتها. دونك هادي بلس سينوس ديال بي سور 2 موان اكس بلس 2 فوا 4 فوا بي هي سينوس بي سور 2 موان اكس. دونك بلس سينوس بي سور 2 موان اكس بلس هادي sinus pi moins x plus 2 fois 6 fois pi et sinus pi moins x. Donc plus sinus pi moins x. Donc donc sinus x plus pi عرفناها درنا ديك الساعه في لا بروبريتي قلنا هي شحال هي moins sin x plus sinus pi sur 2 moins x هي cos x sinus pi sur 2 moins x هي cos x. Donc cos x plus cos x plus sinus pi moins x هي شحال هي sinus x.
دونك في الاخير غادي تعطيك سينوس اكس غادي تمشي مع سينوس اكس غتبقى لك كوس اكس زائد كوس اكس اللي هي جوج كوس اكس. وحنا خرجنا لا كاتريام اكسبرسيون. دابا غادي ندوزو لا سانكيام اكسبرسيون او. اشنو عطاونا في او؟ عطاونا دابا ماتنون عطاونا الكوسينوس. دونك كوسينوس اكس بلس 9 بي بلس كوسينوس 13 اكس موان اكس بلس كوسينوس اكس بلس 28 اكس بلس كوسينوس اكس. اوكي دونك هنا شنو غادي نديرو؟ غادي نسامبليفيو هاد التعبير هذا aussi ساهل. دونك اصلا درنا لا بروبريتي باش غادي نخدمو هاد لي دوز اكسبرسيون هادو ديو او. راه قلنا غادي نخدموهم بهاد لا بروبريتي هادي. غادي نبداو بهاد لا بروبريتي اونسويت غادي نخدمو بلا من هاد لي 4 بروبريتي دابا اللي درنا. اوكي من هاد لي 6 بروبريتي دابا اولا نقدروا نقولوا لي شحال هنا 1 2 3 4 5 6 7 8 هاد لي 8 بروبريتي وهاد لي دو بروبريتي هما اللي غادي يساعدونا باش نخرجوا هاد لي دو زيكزامبل. وحتى هاد ليكزامبل ا اي بي باغ كونطخ سي مون سي طونجونت هي هو بوحدو. دو بلوس نسيت عندنا واحد القضيه في الطونجونت سي كو طونجونت اكس بلس كابي إذا عندك غير إكس بلس كابي كتساوي هي طونجونت إكس. هادشي تيل كو بيان سور كا أبارتيان à Z et aussi X appartient à R ما عدا بي سور دو بلس كابي. اوكي مزيان. دونك هادي خصنا نعقلو عليها حيت غادي نخدموها في التمارين في ليكزومبل الجاي. ليكزومبل الجاي غادي نعتمدو على هاد لا بروبريتي هادي ليكزومبل اف. المهم دابا نكملو ليكزومبل 6 اللي هو او. دونك عطاونا فيه كوسينوس اكس بلس 9 بي بلس cosinus 13 pi moins x plus cosinus x plus 28 pi plus cosinus x. Ok, donc à cherche on va dire sinon à cosinus x plus pi à cos x plus pi plus 8 pi بحال هكا plus cosinus ديال a 13 pi moins x هي pi moins x plus 2 pi. Ok مزيان. بلس هنايا كوسينوس اكس بلس 28 بي هادي غنخليوها. اوكي باسكو هذا سي ان نومبر بير ونقدروا نكتبوه على الشكل ديال 2 فوا كابي. اوكي مزيان بلس كوس اكس. اوكي مزيان. دونك هادشي شنو غادي يجي هنا كوس اكس بلس بي هاد 8 بي هي 2 فوا 4 بي. اوكي بلس كوسينوس ديال بي موان اكس بلس 2 بي هي 2 فوا 6 بي. اوكي مزيان. بلس كوس x plus 28 pi 28 بعدا هي 2 فوا 14 فوا بي بلس كوس x. مزيان. دونك هادي شنو غادي تعطينا؟ قلنا كوس الفا بلس دو كابي هي كوس الفا. هنايا دو كابي هو 2 فوا 4 فوا بي. دونك كوس x بلس بي بلس 2 فوا 4 فوا بي هي كوس بي بلس x. كوس x بلس بي بلس 2 فوا 4 فوا بي هي كوس x بلس بي ولا كوس بي بلس x بحال بحال. Plus cos pi moins x plus 2 fois 6 fois pi égale cos pi moins x. Plus cos x plus 2 fois 14 fois pi égale cos x. Donc plus cos x. Plus cos x. يبقى لنا في الاخر. دونك هادشي شنو غادي يعطينا هادشي هذا cos x plus pi هي moins cos x. cos pi moins x هي moins cos x. وهنا غادي تعطينا بلس كوس اكس بلس كوس اكس بلا ما نجمعوهم. دونك كوس اكس غادي تمشي مع موان كوس اكس كوس اكس غادي تمشي مع موان كوس اكس اشنو غادي يبقى لينا صفر. دونك النتيجه النهائيه هي صفر. دابا غادي ندوزو للمثال الاخير هو اللي غادي نطبقو فيه هاد الخاصيه هادي.
مزيان. دونك اف اشنو كيساوي؟ قال لك هو طونجونت اكس بلس 11 بي ياك موان طونجونت 15 بي سور 2 موان اكس موان 1 سور كوس اكس فوا سين اكس. دونك نكتبوه طونجونت اكس بلس 11 بي موان طونجونت 15 pi sur 2 moins x, ok, moins 1 sur cos x fois sin x. Donc هادشي غادي يساوي هنا طونجونت x plus 11 pi. قلنا هاديك الساعة طونجونت x plus 4 pi تلك k appartient à z et x appartient à r, sauf que pi sur 2 plus 4 pi. Donc هنا شنو غادي يعطينا طونجونت x plus 4 pi تلك k appartient à z هي طونجونت x. هنا عندنا 11 appartient à z, donc طونجونت x plus 11 pi هي شحال؟ هي طونجونت x موان طونجونت ديال شحال هنا في هاد الحالة هادي 15 بي سور 2 هي بي سور 2 بلس 7 بي، دونك هي شحال؟ دونك هي بي سور 2 موان اكس بلس 7 بي. مزيان. موان 1 سور كوس اكس فوا سين اكس. شوف معايا هنا مزيان، كنعرفو بلي طونجونت الفا اولا طونجونت بيتا كتساوي هي سين بيتا على كوس بيتا. دونك سينوس بيتا شحال كتساوي؟ هي طونجونت بيتا فوا كوس بيتا. اوكي مزيان. دونك موان 1 سور كوس اكس، هاد سينوس اكس هي طونجونت اكس فوا كوسينوس اكس. مزيان. دونك هادشي شنو غادي يساوي لنا هادشي هذا؟ طونجونت اكس موان هاد طونجونت بي سور 2 موان اكس بلس 7 بي هي طونجونت بي سور 2 موان اكس. اوكي موان 1 شوف هاد تعطينا كوسينوس او كاري فوا طونجونت اكس، نعزلوهم كل وحده بوحدها. هي موان 1 سور كوس او كاري فوا 1 سور طونجونت اكس. اوكي مزيان. دونك هادشي شنو غادي يساوي لنا هادشي هذا؟ طونجونت اكس موان شوف طونجونت بي سور 2 موان اكس هي شحال؟ طونجونت بي سور 2 موان اكس كيما قلنا ديك الساعه هي موان 1 سور طونجونت اكس. هاي باردون كيما قلنا ديك الساعه طونجونت بي سور 2 موان بيتا هي 1 سور طونجونت بيتا لا برهنا عليها ديك الساعه. دونك طونجونت بي سور 2 موان اكس هي 1 سور طونجونت اكس مع الموان تولي موان 1 سور طونجونت اكس. موان شوف 1 سور كوس او كاري اكس هي شحال؟ هي 1 بلس طونجونت او كاري اكس. هاد القاعده كنا درناها اوسي في التاسعه. هاهي 1 سور كوس او كاري اكس كتساوي 1 بلس طونجونت او كاري اكس. مزيان. دونك هادي هي هاد الخاصيه هي اللي غادي نطبقو هنايا وغادي تخرجنا، هي اللي غادي تخرج لينا التمرين. مزيان. دونك موان بين قوسين 1 سور كوس او كاري اكس هي 1 بلس طونجونت او كاري اكس فاكتور دو 1 سور طونجونت اكس. دونك نديفلوبيو هادشي هذا. دونك اشنو غادي تعطينا هنايا؟ طونجونت اكس موان 1 سور طونجونت اكس. اوكي موان شوف 1 sur tangente x fois 1 et 1 sur tangente x, donc moins 1 sur tangente x. هنايا عندك 1 fois 1 sur tangente x et 1 sur tangente x مع moins 1 sur tangente x. وهنا عندنا tangente au carré x fois 1 sur tangente x اللي هي tangente x مع الموان غتولي هي موان tangente x. اكسلون. دونك في الاخر شحال غادي يعطينا هادشي؟ غادي يعطيك ايفونتويلمون موان 2 sur tangente x. دونك هذا هو اخر اكسبرسيون عندنا.
Donc, ça y est, notre table. Maintenant, on joue la deuxième exercice.